مڑادار چاروکاں، چونکہ ما پیسری سیگمنٹاں گپ ءُ تران کنگا اتیں لین ءِ لوڈ شیڈنگ ءِ حوالہ ءَ، خاص طور پر مکران ءُ ایدگہ دمگاں، تو ما گپ ءُ تران کنیں، چونکہ کیچ ءِ دمگ کوشکلات ءَ یک اہمیں ایشو ای، تو آ حفاظتی بندیگ ایں۔ ما دیستگ گوستگیں دو سیلاباں چرے حفاظتی بند ءِ نہ بوگ ءِ، حفاظتی بند ءِ تعمیر نہ کنگ ءِ سرا یا آئی ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ بازیں جیڑہ ءُ جنجال ودی بوگ ءَ آں۔ تو اے حفاظتی بند کہ استیں اگاں جوڑ کنگ مہ بیت تو کیچ کور وھدے کہ پر بی، پرچا کہ میران ڈیم جوڑ کنگ بوتہ، تو اے علاقہ مزنیں پیمانہ ءَ متاثر بوت کناں، 40,000 ءَ گیش مردم کہ استاں آہانی زندگی خطرہ ءِ توکا انت۔ تو حفاظتی بند کہ استیں مہلوک ءِ تحفظ دیگ ءِ واسطہ یا آبادی کہ استیں متاثر مہ بی، ہمے واسطہ جوڑ کنگ بی۔ ما گندیں کہ ایشی سرا بازیں زر مختص کنگ بوتہ، یقین دہانی کنائینگ بوتہ، بلے ایشی ءِ باوجود کہ استیں 2 سال گوستہ ایشی ءِ بندات انگتا نہ بوتہ۔ تو ایشی ءِ جوڑ کنگ ءَ بلکیں آئی ءِ ہرچ ءُ درچ کہ استیں لکاں کلدار بیت، تو دومی نیمگ ءَ ہندی مردم کہ استاں آ ہم خدشہ اظہار کتا کہ اے بند جوڑ کنگ ءِ واسطہ اے وڑیں اقدامات کنگ نہ بوتا یا ناقص کارکردگی ءِ سبب ءَ اے منہدم بوتا ءُ بازیں ادارہانی نیمگ ءَ انگتا گامگیج زورگ ءَ نہ ایں۔ چونکہ مونسون یا دگہ سیزن ءَ وھدے کہ ہور بیت تو کیچ کور ہمے راہ ءَ گوزان دیم پہ میران ڈیم ءَ روتیں، تو میران ڈیم کہ استیں آ وھدے کہ پر بیت تو اے پشت ءِ علاقہ آنی توکا کوش کلات ءُ دگہ دمگ کہ استاں مزنیں پیمانہ ءَ متاثر بوت کناں۔ تو گپ ءُ تران ءَ دیما بریں، اے وھدا مئے گونا ہمراہداری کنگا ایں یک سماجی کارکنے، دمگ ءِ جہمنندے گوہرام بلوچ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گوہرام، تئی باز منتوار تو وت کشتہ مراگش ءَ ہوار ئے، انچو کہ کوش کلات ءِ یا اے دگہ کش ءُ گوری دمگ کہ استاں یک مزنیں جیڑہ ئے، تو ہمک وھدا ما گندیں کہ ہور بی، سیلاب بی یا میران ڈیم پر بی تو اے علاقہ کہ استیں خطرہ ءِ توکا کانتی۔ تو چی بنیادی وجہ ایں کہ حفاظتی بند کہ استیں شریں وڑیا جوڑ کنگ نہ بی، یقین دہانی کنگ بی، ایشی سرا زر ایلوکیٹ کنگ بی، بلے صورتحال کہ استیں یا معاملہ ہما وڑا ایں؟ درستاں چہ پیسر تئی لک منت وار کہ شما سماجی کہ ہر چڑ ءُ جنجالے استاں، وش نیوز وتی کرد ءَ شریں وڑیا پیلو کنگا ایں۔ ای کہ حفاظتی بند است کہ چپیں نیمگا بندگ بوگا ایں، ای یو سی کوش کلات ءُ یو سی گوگدانا پروٹیکٹ کنگ ءِ واسطہ بوگا ایں۔ او ای علاقہ دو رندا سیلاب ءِ آماچ بوتگاں، 998 ءُ 2007 ءَ ہم۔ بار بار اے بندارا ریپیئر کنگ بی، بندارا بندگ بی، زر الوکیٹ کنگ بی، بلے ما ہمے سمجھاں کہ اے ایریگیشن ڈپارٹمنٹ کہ استیں، ایشی ءِ غیر سنجیدگی ءِ وجہ ءَ چہ او کارارا کہ ہما پی سی 1 ءِ مطابق ءَ استیں، پی سی 1 ءِ ڈاکومنٹ ءِ بک ءِ مطابق ءَ کنگ نہ بی، ہمے واسطہ ہر 2 سال ءَ بعد، بلکن 2 سال نہ بی، یک ڈیمیج کیتیں، کسانیں آپے کہ کیچ کور کاریت، اے بندارا نقصان دنتیں۔ انوگیں کہ ریسنٹ کہ اے پوائنٹ ایں، اے پوائنٹ 2022 ءَ یک آرے اتکگا، اے جاگہ را نقصان داتگ اتی۔ او کمشنر شبیر احمد مینگل مکران کمشنر کہ استا، آئی ءِ ذاتی دلچسپیانی بنیادا اے جاگہ ریپیئر کنگ بو۔ پدا سیلاب ایکشن کمیٹی ءِ کہ سنگت استاں ہاں جہد کو، ادا ڈاکومنٹیشن، ادا اپلیکیشن دات ڈپارٹمنٹ ءَ را، او اسپرے زر ریلیز بوتاں۔ یک اسپر مطلب اے جاگہ سپورٹ کنگ ءِ واسطہ یک اسپرے بندگ کار بنا کنگ بو، شروع کنگ بو۔ تقریباً اپروکسیمیٹلی 90 لکھ یا 85 لکھ ءِ یک اسپرے ادا جوڑ کنگ بو۔ تنینگا اے اسپرارا 2 سال نہ بی، یک کسانی آپ یتکا اے جاگہ را ڈیمیج کتا۔ او اے دوئیں کہ یونین کونسل استاں، انو کی کرنٹ کہ مردم شماری استیں، 40 یا 50 ہزار ادے آبادی استیں، پدا انسیکیور ایں۔ او اے گپ را ما ای بی ما ڈپارٹمنٹ را ہم اے گپ ءِ نوٹس آورتا و انتظامیہ را اپلیکیشن داتا، بلے تنیگہ تک کہ چوشیں خاصیں گامگیجی زورگ نہ بوتا کہ اے جاگہ ءَ را ریپیئر کنگ بی، شتر کنگ بی یا بہتر کنگ بی بی۔ ما ہمے سرپد باں کہ ڈپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ ہچ چوشیں سنجیدگی مظاہرہ کنگ نہ بوگا انت تاکہ اے جاگہ ءَ را ریپیئر کنگ بی بی۔ شمے توسط ءَ چہ ما اے گپ ءَ گوشگ لوٹاں، اگاں مستقبل ءَ اے وڑیں چیزے بوت کہ اے علاقہ پدا آرے آماچ بو، ایشی ذمہ دار ایریگیشن ڈپارٹمنٹ انت۔ تو گوہرام، انچو کہ ما گندگا ایں کہ وھدے میرانی ڈیم جوڑ کنگ بوتا مشرف ءِ دورا 2002 ءَ، چرشی ءَ پد 2007 ءَ یک مزنیں سیلابے اتکا، اے علاقہ سک باز متاثر بوتا، سیلاب زدہ بوتا۔ تو آیا آ وھدا میرانی ڈیم کہ استیں جوڑ کنگ ءِ آئی ءِ منصوبہ اتکا تو اے پروٹیکٹ وال یا حفاظتی بند کہ استیں اے منصوبہ ءِ توکا ہوار نہ بوتا، آ وھدا اے بند جوڑ کنگ نہ بوتا؟ جی، میرانی ڈیم کہ آ ٹیمبا اے مکمل بوتا، آئی آودا ما بلکیں سی پی جنگ بوتا کہ مارا میرانی ڈیم ہوار کنگ بہ بی۔ ایڈوکیٹ شہید چاکر رند ءَ یک سی پی جتا بوتا۔ او بلے آودا ایشانی کلیم ہمے بوتا کہ شمے علاقہ کیچمنٹ ایریا ءَ نیتے، شما میرانی ڈیم ءَ آپس زدگ ءَ قرار دیگ نہ بے۔ او ہما سی پی ءِ بنیاد ءَ تئی ہائی کورٹ ءِ تننگا ججمنٹ ڈاکومنٹ مئے کرا استیں کہ ادا یک پروٹیکٹڈ والے یا سیفٹی بندے بندگ بہ بی۔ بلے ما ہمے سمجھاں کہ زر باز ریلیز کنگ بوتا گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ، بلے ڈپارٹمنٹ ءِ غیر سنجیدگی و معیاری کار ءِ نہ بوگ ءِ وجہ ءَ چہ ما اگاں بگوشاں ڈپارٹمنٹ ءَ اے بندار ءَ وتی لاپ جوڑ کتا، اے گپ ہم غلط نہ بی۔ ہر سال تقریباً بجٹ ءِ توکا کروڑانی روپی ریلیز کنگ بی، بلے پدا گپ ہمیش کہ پی سی 1 ءِ مطابق ءَ برے کہ ہمیں رولنگ، رول کہ بایدیں اے جاگہ را رول کنگ بہ بی، یا برے رول نہ کننتی، برے آپ نہ جننتی، برے ٹریننگ ہما کہ ٹریننگ انجینئر یا ہما کہ ایکسپرٹ استاں یہ پاستی بندے، آہانا ہائر کنگ نہ بی، انچو اے کارا کانا پوری ءِ اے بنیاد ءَ اے کارا کنگا ہاں۔ گڑا ہمے واسطہ کہ اے پروٹیکشن وال ایں، شر وڑیا مضبوط بوگا نہ ایں۔ ایشی ءَ چہ علاوہ چیف انجینئر ءَ را سیلاب ایکشن کمیٹی ءِ سنگتاں یک اپلیکیشنے داتگا، عبدالقادر رند وت اتکگا، تئی اے جاگہ را وزٹ کو، آئی ءِ جندے وتی ورڈک، آئی ءِ جندے اگاں میٹنگ منٹس ہما دورہ وزٹ استاں، آئی ءِ وتی ورڈک استاں کہ اے سیفٹی بند مضبوط نہ ایں، ادا یک کنکریٹ وال ایشی دیما جوڑ کنگ بہ بی۔ و تنیگت کہ آئی حوالہ بھی چوشیں گامگیج زورگ نہ بوتا۔ و دگہ ہمے ملکی باغ ایریا یک جزیرہ استیں، یک جنگلے استیں، اے ہم چیف انجینئر ءَ گوشتا کہ اے جاگہ را کشگ بہ بی۔ ایکس ڈی سی کہ بشیر احمد بڑیچ استیں، آئی ءَ جاگہ را وزٹ کتا، آئی ءَ کمٹمنٹ کتگا کہ ما اے جنگل ءَ را کشی، بلے تنیگت کہ انتظامیہ ءِ نیمگا چہ چوشیں گامگیج زورگ نہ بوتا۔ و سیلاب ایکشن کمیٹی ءِ سنگتاں یک پی سی 1 جوڑ کتگ کہ بارہ جنگل ءَ 2022 ءَ جو سیلابی صورتحال بوتا، ما گندے کہ تو اگاں آ وھد ءَ چیزے علاقہ کہ استیں متاثر بوتگاں، دومی ایشیں کہ اے حفاظتی بند کہ استیں، ایشی ءِ سبب ءَ چنچو یونین کونسل اور چنچو یونین کونسل ءِ میتگ کہ استاں آ انسیکیور آں۔ تئی التفی آواز کم۔ ما اے گوشگاں کہ 2022 ءِ سیلاب کہ استیں، ما گندیں کہ آ اتکا تو یک شدید سیلابی صورتحالے بوتا۔ چنچو یونین کونسل اور چنچو یونین کونسل ءِ میتگ کہ استیں، آ خطرہ بوتا، او اگاں اے بند کہ استیں، ایشی ءِ حفاظتی بند ءِ تعمیر شریں وڑے ءَ کنگ مہ بیت، تو چنچو میتگ کہ استاں، اے وھد ءَ انسیکیور آں چرے حفاظتی بند ءِ جوڑ نہ بوگ ءِ سبب ءَ۔ جی سر، یو سی کوشکلات و یو سی گوگدان پورا انسیکیور آں۔ اے آفیشلی کہ ہمے تئی سینسس بوتگاں، بلکہ من شوئر نیاں کہ اے آبادی چچکیں، بلے تقریباً 50,000 ءَ چہ نزدیک ایں۔ 50,000 آبادی تنیگت کہ نفسیاتی، جذباتی طور ءَ یک کربے ءِ توکا ایں، ادا کسانیں آپے کیت ایں، آ زاناں کہ اے بند مضبوط نہ ایں، اے بند ءَ را ہر ٹیم ءَ کہ ریپیئر کنگ بی، شریں وڑے ءَ کنگ نہ بی، بند محکم نہ ایں، و اے 50,000 کہ آبادی استاں، اے درس نفسیاتی و جذباتی یک کربے ءِ توکا ہاں۔ اگاں اے علاقہ ءَ نہ اے وڑیں چیزے دگہ 2007، 998 ءِ وڑا اگاں چشیں تباہی ات، گڑا ایشی ذمہ دار صرف اور صرف ڈپارٹمنٹ ایں۔ ما یک برے پدا تئی انتظامیہ ءَ او ایریگیشن ڈپارٹمنٹ، ایریگیشن سیکرٹری ءَ، ایریگیشن چیف انجینئر ءَ، بلکہ ریکویسٹ نوں ما کت نہ کناں، مئے سنگتانی مرچی یک میٹنگے استیں، آ وتی لائحہ عمل ءَ، وتی حکمت عملی ءَ جوڑ کناں کہ مارا چی کنگی، آیا ما کورٹ ءَ برواں دگہ حکمت عملی اڈاپٹ بکناں۔ بہرحال نوں مئے علاقہ ءِ مردم ہچ وڑا کمپرومائز کنگ ءَ تیار نہ ایں۔ و ڈپارٹمنٹ ءِ کہ ہرچ وڑیں ہما یک گپ و ترانے استی، آہانی کہ ہما دروگیں تسلی آہاں نوں منگ ءَ ما تیار نہ ایں۔ تو گورم، آیا ایشی ءِ لاگت کہ استیں ہمینچو باز ایں یا ایشی ءِ سرا مزنیں پیمانہ یا زر ایلوکیٹ کنگ ءِ ضرورت ایں تو ڈپارٹمنٹ کہ استیں آئی ءَ را افورڈ کت نہ کاں یا صوبائی حکومت ءِ نیمگا یا چیف منسٹر یا یک منسٹر ءِ نیمگا ایشی اپروول ضروری ایں؟ تو اے وجوہات بوت کناں یا نہ، اے غیر سنجیدگی ایں؟ آواز سر کمو جہل ایں۔ ما گوشگا کہ آیا ایشی ءِ لاگت کہ استیں جوڑ کنگ ءِ، پروٹیکشن وال ءِ، حفاظتی بند ءِ، ہمینچو زیادہ ایں تو بوت کاں آئی ءَ را جو استیں ڈپارٹمنٹس یا محکمہ ایریگیشن افورڈ کت نہ کاں تو آئی ءَ یک صوبائی حکومت ءِ نیمگا خاص طور پر وزیر اعلیٰ یا منسٹر ءِ نیمگا آئی ءِ اپروول ضروری ایں یا غیر سنجیدگی ءِ وجہ ءَ چہ ایشی ءِ جو استیں فنڈ ایلوکیٹ نہ بوگا آں؟ سر، چونی ایشی کہ ادا ہرچ کہ پروجیکٹ کہ ڈیزائن کنگ بی، آئی ءِ یک اماؤنٹ پروپوز کنگ بی۔ من ترا ایشی ایگزامپل انو دیں کہ ہمے اسپر کہ جوڑ کنگ بوتا، اے اسپر غالباً 85 ٹو 90 لاکھ آ ڈپارٹمنٹ ءَ تئی پروپوزل جوڑ کتا، کنسپٹ نوٹ جوڑ کتا کہ مزدوریاں چی بغیر تئی کنکریٹ و درستیں کہ ایکسپینڈیچر ہستاں ہچو کاہاں۔ ایون مہنگائی اکارڈنگ ٹو the ہما مہنگائی کہ است، یہ مطابق ءَ ما ہمے سمجھاں کہ ما اے کارا را کہ دیستا کار بوگا بوتا، سنگت وتی تحفظاتانی اظہار کتا، ڈاکومنٹ مطابق ءَ کار نہ کن ڈپارٹمنٹ۔ ڈپارٹمنٹ گیس انو مطلب اس ای کہ 2 سال تنیگا مکمل نہیں، ای جاگہ کہ ڈیمیج بوتا، الم آئی ایج بی۔ آ چاہے یک کمرہ بی یا حفاظتی بندی بی یا دگہ یک سڑکی بی یا ایج بی، کم از کم آ وتی ایج اگاں پورا نہ کن، ہما کہ نیم کہ آئی عمر ہستی آئی پورا بکن۔ نو ما ہمے سرپد باں کہ زر ریلیز کنگ بوگا ایں، بلے ڈپارٹمنٹ ٹرین اور غیر سنجیدہ رویے وجہ چہ اے کار محکم و مضبوط نہ بوگا ایں۔ ما انو ہرچی کہ متعلقہ ادارہ ہستاں، ڈی سی کیچ، کمشنر مکران، ایریگیشن سیکرٹری، چیف انجینئر ایریگیشن و باقی ہرچی کہ متعلقہ ادارہ ہستاں، آہاں ما دستبندی کنن کہ آ انٹروین بکناں، اے کارا را سنجیدگی بنیاد بزوراں، اگاں نہ دگہ کسانی ہوری بہ بی، اے دوئیں علاقہ پدا آپ زدہ کاہاں و خطرہ توکاہاں۔ پدا انتظامیہ بہ بی یا باقی ڈپارٹمنٹ ایکٹیو بنتے۔ اے چیز ہم میں سمجھانے۔ تو موجودہ اسپر یا پروٹیکشن وال حفاظتی بند کہ موجود ہیں، تو آیا آ کہ ہستیں خستہ حال ہیں یا یہ مزید برز کنگ ءِ ضرورت ہیں؟ چی وجہ ہیں کہ شما جو ہستیں یہ دو یونین کونسل، یونین کونسل گوگدان اور کوشکلات ءِ مہلوک کہ ہستیں اوترا انسیکیور غیر محفوظ محسوس کنگا ہیں؟ چی وجہ ہیں؟ پروٹیکشن وال تو موجود ہیں۔ ما ہمے سمجھاں کہ بچا ای ہزاریں پروٹیکشن وال یا کہ ہما یا معیار ہستیں، کوالٹی ہستیں، آ مطابق نہیں کہ کیچ کور کہ ہما یک انٹینسٹی ہستیں آپ ءِ آئی ءَ را برداشت بکا۔ و نو 2007 ءِ سیلاب ءَ چہ بعد کیچ کور ءَ وتی رویہ مکمل چینج کتا۔ آ نیمگ ءَ رائٹ سائیڈ ءَ آپ ءِ جند نہ رو۔ اگر کسانیں آپے بیتیں، آپ ڈائریکٹ you سی کوشکلات، یو سی گوگدان ءِ نیمگ ءَ کیتیں۔ گڑا ہمے وجہ کہ اچ تئی بندارا ہچ کنتیں۔ ما پیسرا وتی گپ ءِ توکا اے گپ ءِ نشاندہی کتگا کہ یک جزیرہ نما یک جنگلے ہستے، ہمے ملکی باغ ءِ جپتا، اے تئی چیف انجینئر ہم دیستا، اور تئی ایکس ڈی سی کہ بشیر احمد بڑیچ صاحب بوتا، آئی ءَ ہم وزٹ کنائینتا۔ اے دوئینانی تحفظات ایشاں وت دیستا، ایشاں ہمے گپ جتا کہ اے جاگہ را دور کنگ بہ بیت، تاکہ اے جاگہ را دور کنگ نہ بیت، اے پرٹیکولر پوائنٹ ہچ سیکیور نہ انت۔ اور 998 ءَ اور 2007 ءَ انوگ کہ ہمے جاگہ سینسیٹیویں خطرہ ءِ توکا انت، 997، 8 ءَ اور 2007 ءَ ہمیدا چہ آپ درتکا باقی جاگہ ءَ تباہ کتگا۔ تو گورم آخری ایش کہ اے بند کہ استیں حفاظتی بند جوڑ کنگ بوتا، آیا اے محکمہ ایریگیشن ءِ جندا جوڑ کتا یا ٹینڈر کنگ بوتا، یک ٹھیکیدارے دیگ بوتا؟ اچھا، ایش انت کہ سی پی ءَ چہ پد گورنمنٹ ءِ ہمے ہائی کورٹ ءِ ورڈک ءَ چہ بعد کہ ادا مضبوطی محکمیں بندے مضبوط بندگ بہ بی، اے باقاعدہ ایریگیشن ڈپارٹمنٹ ءَ زر ایریگیشن ڈپارٹمنٹ ءِ مد ءَ اتکگاں۔ ایریگیشن ڈپارٹمنٹ ءَ پدا فردر کہ ٹھیکیدار داشتا۔ یک و دگہ مئے کنسرن ایش انت کہ ٹھیکیدار، مطلب سے چار بلکہ سک باز چہ ٹھیکیدار بوتگا کہ انیشیل ایشی ءَ ما اسٹیج ءَ بچاراں۔ نو ٹھیک، مطلب ما ہرچی کہ دگہ متعلق ادارہ است، آہاں چہ بھی ما اے ڈیمانڈ کناں کہ اے بند ءِ شریں وڑے انسپیکشن کنگ بہ بی کہ ایشی زر واقعی تئی ڈاکومنٹ و پی سی 1 ءِ مطابق ءَ جنگ بوتگ یا نہ دگہ معاملاتی است۔ ٹھیک ہے، باز باز منتوار ایں گوہرام بلوچ، تو اتکشت مراگش ءَ ہوار بوتے۔ من ادا چاروکاں چونکہ ما گپ و تران کو کوشکلات ملکی باغ یا یونین کونسل کوشکلات و گوگدان کہ استیں، ایشانی آبادی شدید خطرہ ءِ توکا ایں، پرچا کہ 2002 ءَ چہ رند وھدے کہ میرانی ڈیم پروجیکٹ دیما اتکا و چرشی پد میرانی ڈیم کہ استیں آپ آئی ءَ دارگ بوتا، چرشی پد اے علاقہ کہ استیں آ شدید متاثر بوتگاں، چونکہ 2007 ءِ سیلاب ما دیستا کہ علاقہ ءَ مزنیں تباہی اتکا و چرشی پد گوستگیں سال ءَ وھدے کہ یک سیلابی صورتحالے اتکا تو پروٹیکشن وال جوڑ کنگ بوتا، علاقہ ءِ واسطہ یک مزنیں خطرہ یے جوڑ بوتا۔ تو انچو کہ یک دمگ ءِ مردمے تو اے گوشگ انت کہ ما اے حوالہ پٹیشن دائر کتا و دومی نیمگا محکمہ ءَ نبشتہ کتا و اعلی حکام کہ استیں آ گند و نند کنگ بوتا، بلے آ اے حوالہ ءَ چوڑیں گامگیج زورگا نہ آں۔ تو آؤکیں وھداں وھدے کہ یک مزنیں سیلابے کہ یک مزنیں تباہی بی، آبادی تباہ بی، مردم بیران باں، چرشی ءَ پد اقدامات کنگ بی تو اے باز المیہ اے۔ تو اے ملک ءَ اکثر بیشتر ہمے وڑ بی، پرچا کہ اے پروٹیکشن وال ءِ اسپر ءِ جوڑ نہ کنگ ءِ سبب ءَ بازیں مردمانی زندگی کہ استیں خطرہ ءِ توکا، کجام وھدے آرے یا سیلابے بہ بی تو اے علاقہ کہ سرجم ءَ تباہ بوت کن۔ قومی دانکاں مراگش وھد پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔